پتر اے میݙی ڳالھ سݨ، اس دفعہ اگر امتحان دے وچوں تیݙا ہک پیپر ہی فیل تھیا نا، میں تیݙے پاسے بھنیساں۔ بابا مارا دعا کیتی کر، انشاءاللہ پاس تھیساں۔ ݙو دفعہ اڳے فیل میٹرک وچوں تھیا کھلیں، تریجھی دفعہ فیل تھیویں تاں کوئی گنجائش نہ ہوسی آ۔ دعاواں توں کم ہݨ ٹپا کھلے پتر اوئے۔ بابا ہݨ اپݨی طرفوں تاں محنت کر کے پیپر ݙے چھوڑے، اڳوں وا قسمت ملݨی ہے۔ پتر اوئے، میکوں نہیں پتہ قسمت ملے یا نہ ملے، میکوں تیݙا میٹرک دا پاس دا سرٹیفکیٹ چاہیدا ہے۔ اڳے وی ݙو دفعہ میٹرک وچوں فیل ہو چکا ہیں، پتہ ہووی۔ چل ونڄ ہݨ۔ ہل وو، وت فیل تھی ڳیاں تریجھی دفعہ، بابے کوں گھر وت کیڑھا جواب ݙیساں؟ اوئے، اورے آ ݙیکھاں، پاس تھی ہیں کہ فیل تھی ہیں؟ بابا، او جیڑھا میݙے نال چھوہر نہ ڳیا اتھائیں ہنڈے تے، او فیل تھی ڳئے۔ او یار، میں تیݙے کولوں چھوہر دا پچھے، تیݙے کولوں میں تیݙے رزلٹ دا پچھے، تیݙے رزلٹ دا کے بݨے؟ بابا، او جیڑھا نمبر 1 نئی رول نمبر کلاس اچ، او لائق جیڑھا چھوہر ہئی، اوہی فیل تھی ڳیا ہئی۔ او پتر، میکوں بھولا تاں نہیں سمجھا۔ میں تیݙے کولوں تیݙا رزلٹ پچھداں تے توں میکوں اپݨے شناواں دے رزلٹ ݙسیندیں۔ تیݙے رزلٹ دا کے بݨے؟ بابا، سدھی پچھ نا، سدھی ڳالھ ݙسائیں، ماریں نہ تاں۔ کجھ نہیں آہدا پتر، کجھ نہیں آہدا، سدھی ڳالھ ݙس، پاس تھی ہیں یا فیل تھی ہیں، یا وت میکوں رزلٹ کارڈ ݙکھا ݙیکھاں، میں آپ ݙیکھ گھنداں پاس فیل۔ بابا، کے پچھدیں، کلاس اچ اڄ میں ساراں توں چنڳا رہ ڳیاں، ہک پرچہ فیل تھی ڳیام تے ݙو پرچے نہ صرف ترے ترے نمبراں توں رہیم۔ نہیں تے پتر، اے سارا سال توں کی کریندا رہیں؟ اڳی 3 سال میٹرک اچ لائے نی، چوتھا سال ویندا پئیں، توں 4 سال جلے میٹرک نہیں کر سڳدا، توں کی کریسیں، کیڑھی کھٹی کریسیں؟ تیں کیتا سا پورا سال کے؟ کیوں وت فیل تھی ڳئیں؟ بابا، کے وا سدھیاں ڳالھاں پچھدیں، پر تے میکوں جو 86 ڳاں گھنا ݙتی نے، سارا علاقہ میکوں چھیڑو سݙیندا ہئی۔ پورا سال میں ایہو چوکھر چرائن۔ خدا نخواستہ اگر تساں اتھائیں میݙی جاہ تے ہونے تاں ستاں چوں اٹھ ریڑھے ہونے ہا۔ او پتر اوئے، کو تیں میکوں اݙو چھیڑو چوں کوئی ساوا کیتا ہویا تاں وت وی آکھاں یا اݙو ہی تیں میکوں خسارہ ݙتا ہے، کو کہیں پاسوں فائدہ ہی ݙتا ہی۔ جتنیاں تیکوں میں ڳائیاں گھنا کے ݙتیاں ساریاں ڳبھݨ ہن۔ جلے تیکوں ݙینا ہم سکیاں نکل پونیاں ہن۔ بے وس آدمی، کوئی ایسی ڳاں کونی جیڑھی تیں وٹے نال پسلی نہ بھنی ہووے۔ کہیں دی پسلی کونی، کہیں دا سنڳ کونی، کہیں دا ڳوݙا کونی۔ کو کہیں پاسوں تیں چنڳا کم ہی کیتا ہے۔ میں آکھا چلو متاں بھئی اݙو کو فائدہ ݙینا ہووے۔ پورا سال ہک ڳاں نہیں سوئی، حالانکہ ساریاں ڳبھݨ ہن۔ پتہ نہیں توں کریندا کے، میکوں تاں تیݙی سمجھ نہیں آندی۔ میں آکھا اور سکول اچ گھت وانس، متاں ہیݙو کو کھٹی کریندا ہووے۔ 3 سال تھی ڳئن مسلسل میٹرک تے توں نہیں پئی تھیندی۔ توں چاہنا کے؟ کے چاہنا ہے ݙس؟ کھوتے گھنا ݙیوائیں؟